مسارات أب زنبرلو وسان معراف كم زبطحة أب بيت مكتوكل تزبي تطوع منيستر منجستي دكتور تسفاي بلجيجي قلتهم منجست مدمار بخل زفرني إثيوبيا نابزل على بركن مبصا حتى حساس سبا منجست مدمار جمرو كل مداو مقصاص لمعاتات أنخيرو كم زغصن تحبيو كاب وصاي إيران أمريكا هون إسرائيل متقعتين تفتيمنا على عطفاو ملاش كهب يختبل حساسيبهم سلام تعنا هبليكم هيتم سيزو خبركم تملكتنا ساعات حد خوينو مع زينات جمير لو مع زينانا مرحبا نازريت برهو حبيركم كتصنحي فلما حصر زيناتات كيد هاجراو زتان هنصات انكور هاجرا منغستن بهراو مردان مسرات اب زنبرلو وسان معراف كم زبطحه اب بيت مخرتو كلت حزبي تطوع منيستر منغستي دكتور تسفاي بلجيجي قليصوم ابز حزوان بإثيوبيا هنصات انكور هاجرا منغستي زقلاطف سرحتي እናሳለጡ ይርከቡም نزر محاوف هاجراو زتان مغبار سلامون ديمقراسيون مرصان مكياد لعلنات حقي استرغاغط الله هاجر مهناص كمون صقمات بسلامو منغدن مفتاح قدامنت واهبوم እናተሰርሐ ከም ዝኾነ ተዛሪቦም أبنوي حوان تاريخ إثيوبيا بهراو مردا زي مفتار صقمات بالسلطنة منغدي زي مفتاحن دحور بوليتيكاوي أملخاختان أبا وشت إتهاجر منغستي ترايو سبراتات مخانوم أبريهم كيد هاجراو زتا معوات مرص أبعوت منغد مكياد صقمات بسلامو منغد مفتاح لعلنات حق من رقاط كلهم إثيوبيان تخون هاجر مهناص زخلي ونيلم كيد هاجراو زتا وصيتاو مخان زصنح صقمات إثيوبيا ترجم بزلو ملكعو خمس فتح بمغلاط سمبراتات إثيوبيا أب مزقان رؤي جام كمزلو أرديوم تزتن بهراو مردا وسانه بزخونو قدات مردا مفتار سلازي حجز كله بنقحات كساتف كمزلو بمحبار نقونت ما بقسو خونو قدات بسلطنه منقدن مفتاحون تخكلنيا مراتي كمزخونه قليطوم هاجراو زتن هنصات انكور هاجرا منغستي زلاق السلامن بهراو مردان مسارات اب زنبرلو وسان معراف كمزبصحون حبيروم عوت هاجراو زتا مسلات كلهم زيغات استردادلو حبراو حق منغستي قاهدن مغبارن وسان بزخونو قدات حبراو مردان مفتارن سلاز حجز نقوح تساتفو كل زيغا خمزحات تزاريبوم بتوسحون بكل تግራይ زعبا مكابن مفلاي تساتفتن مسلات زخلو سرحتي مدلاو كمستسالطو بمغلاص نز دما مستفلاليو مداركت اكلات تخلل زتታት كم استجبروا نت بيت مخري كاب زقربوا صبصابات مردا يكاليلهم فريات بمسسان نابرኦም ንምቕያር ሓረስቶት ጀመር ወስራሕ ምዕባለ ኢትዮጵያ ዘይተርፍ ምዃኑ ዘርእይሎም ሚኒስትር ሕርሻ ኣይት አዲሱ አረጋም እቶም ሚኒስትር ሎሚ ኣብ ክልል ሲዳማ ከባቢ ሐዋሳ በሓረስቶት ተካይደሉ ምንቅስቃሳት ልምዓት ኣሕምልቲ ዑደታ ሳሊጦም ቅድሚ ሕዚ ዝሕገዙ ዝነበሩ ሓረስቶት ኣብ ልምዓት ኣትክልቲ ተዋፊሮም ብምግብን ባዕሎም ካብ መኻል ተወሳኺ ዝሓሸ እቶት ይረኽቡሎ ኢሎም ኣብቲ ክልል ኣብ ቀዳማይ ዙር 80,000 ሄክታር መሬት ብዝተፈላለዩ ኣሕምልቲ ምልምዕውን ገሊጾም ديجيتال مزغبا سيفيلن بيتسبن مقلطاف استراتيجي ديجيتال ኢትዮጵያ 2030 معوات عز قدلو ويلن وانا دايركتور ግልጋሎት ኢሚግሬሽን ዜግነትን ሰላማዊት ዳዊት እተን ዋና ዳይሬክተር ከም ዝበለው ዲጂታል ምዝገባ ሲቪልን ቤተሰብን ጉዕዞ ለውጥ ኢትዮጵያን መቅለጣፍን ዜጋታት ብዝላዕለ ደረጃን ምግልጋል ዝግበር ጻዕር ዝሕግዝ እዩ ምዝገባ ሲቪልን ቤተሰብን ሓበሬታታትን ህንጸት ስርዓት ዲጂታል መለለይ መንነት ፖሊስን ምሕንጻጽን ልዑል ኣስተዋጽኦ ከም ዘበርከቱ ነብሪሃን እቲ ስርዓት ምዝገባ በግቦን መውጻእን ዝተጀመሩ ጥንኩራት ስራሕቲ ከውጽሉን ምግባርን مداركت أكلات حلافنتهم كوازو خمس جبات زاربان مزجبا سيفيلن بيتسبن سرح باستراتيجي ديجيتال إثيوبيا 2030 بمحجز بعوث مزام بموداد مسرح حد لا 5 خنوون نتنوت هبن
بتنكر سرعة ديجيتاليزيشن استدقف سرعة مزقبة سيفيلم بيتسابن مزرقاح من محدار نفتحن تلمن لمعتن زي تكا قدل لويلان اب ديجيتال إسرا سلاسة إثيوبيا كلهم هوسبيتالات قلقالوت عنا بديجيتال مهاب زخ اللهم تواتاتنا تمالو خمزخونو منيستر ديتات عنا دكتور درجة دقوما قليزهم إثيوبيا عنا محبراو دحنة من رقاز علم لخن هاقرام بوليستات استراتيجيتات عنا تقبارا وغيرا منيستر ديتات عنا دكتور درجة دقوما نقلقالو سينا إثيوبيا خمزبلوو تمنيستر سكالات عنا بإتاوت بممعبال بديجيتال ترقفة قلقالوت عنا بمهاب ديجيتال تكنولوجي بزحاشة زتقام تكاليوم استراتيجي ديجيتال إثيوبيا 2030 عودت عنا سنة عدل حيزو 5 متر محبار أبا مززامة استراتيجي مبزحتي تكالت عنا ميلا حبريتو أمنا بديجيتال سرعات كاتو يميلام أبا إثيوبيا 2030 كلهم هوسبيتالات مولو بملو ورقة ألبو قلقالوت نخبو أدلاي التوات ديجيتال قلقالوت ناتمال 5 خونون أرديوم نتقالت عنا ما أخذ زقبرو سرعات حبريتان أب ديجيتال كمزاتو بمحبار أبا سمويات عنا وزطر زقبر اللو سرر حاتا قبارا وخم زقبر ما تزاريبهم ديجيتال إثيوبيا 2030 زيقاتات أبا قزعم كوينهم مخرن قلقالوت انت عنا زرخبلون قوترو زحزلون قليلن قلطفون عدل كمز فتر أرديوم حبريتا حكمنا تحكمت بغليلو مركاب زخل ديجيتال سرعات تقبارا وخمز قبر زقالتو منيستر رئيتا نسرع ديجيتال حبريتا زقالاتفو التاوتاتنا بوشتها قرناتا وخمز ركبو قليتوام مصر توريزم بون بزملكات نسموها مرحب تحفاش مرها قبر معبي جنزابة الناس سالت إركاب مرها قبر إثيوبيا عربي كابون زركب لها جر كم زخنات بمقولهن بون مصباح لإثيوبيا وعن زلوا العلم تأثر بمرأي تهاجر رابع عود باهلن توريزمن زلوات مرات النات نمفلات زعل يوم ناب كبابتات أفريتو بون زقبر قعزو غازدانياتات كاب مراين مدلون بون تتحيزو أب تكبروا في التأمتات بمستاف مستوريزم بون نخفالوت وخمز حق سجلتهم مرها قبري إثيوبيا كاب أفريقيا قداميت لأخيت بون هاجر طرح زي كونت استمرت إتمابات صح توريزم بونن ونانيت وقبات بهالتاتن كم زخونات نمرأي زخليهم وجل غازدانياتات أب كل السيداما فيرون كبابيون حرستوت كل مداي مسارتها محبرات حبر السراح زلمعو بون كام أون وردا قدب تهانيتو بون يرجع في كام مراي جميرو زلو خيدي تاملكيتوم
ድማም ጠቂሶም እዮም በየቦታው አሁን በየጥሻው የሸፈቱ ሰዎች አሉ አይደል አጀንዳ አለን የሚሉ አብ በቢ ከባቢኡ አጀንዳ አለና ብዝብል ዝሽፍቱ ሰባት አለው ስለዚህ እዞም ተዓጢቆም ዝንቀሳቀሱ አካላት ብዘይ ዝኾነ ቅድመ ኩነታት ንዑ አጀንዳኹም አቅርቡ እሞ ንዛተ ካቡ ብሰላማዊ መንገዲ ንፍትሐዮ ኢሉ መንግስቲ ዝገልጽ ዘሎ ባህሊ ፖለቲካና ቀይርና ሓድሽ ኢትዮጵያዊ መልክዕ ዘለዎ ዴሞክራሲ ንህነጽ ብዝብል ናይ ዝተጀመሩ ስራሕቲ አካል እዩ መንግስቲ ምድማር በኩሉ ዘፈር ንኢትዮጵያ ናብ ዝለዓለ በርኪ ንምብጻሕ አተሓሳስባ መንግስቲ ምድማር ዝጀመሮ ኩለንተናዊ ምንቅስቃስ ልምዓት አጠናኺሩ ከም ዝቕጽል ዝተገልጸ እንትኸውን ኩሉ ዜጋ ንምርግጋጽ ኩለንተናዊ ብልጽግና ብጽሒቱ ንክዋጻእ እውን ጻውዒት ቀሪቡሎም ካብ ተሓጋዛይነት ናብ መፍረያይነት ንዝተማልአ ሉዓላውነት ብዝብል መሪ ሓሳብ ተጀመረ ሕርሻ ውፅኢታዊ ክኸውን ብዝለዓለ ጻዕሪ ይስራሕ ከም ዘሎ ቢሮ ሕርሻ ክልል ኣምሓራ ኣፍሊጦም ድሕሪ ለውጢ ተፈጥራዊ ጸጋ ተኽልል ብምጥቃም ሓረስቶት ኣብ ዓመት ልዕሊ 2 እዋን ንኸፍሩ ይግበር ምህላውን ተሓቢሮም ውልብርሃን ግርማይ ኣብ ዘፈር ሕርሻ ሃገራዊ ምህርቲ ከዓቢ ምግባርን ብምግቢ ዓርስኻ ምኽኣልን ካብ ተሓጋዝነት ምውፃእ መንግስቲ ምድማር ካብ መንጎ ዘቕመጦም ኣንፈታት ተጸርሕቲ እዮም ነዚ ዕወት ንምግባር እውን ዘለውና ተፈጥሮዊ ጸጋታት ብምጥቃም ብመስኖ ሓጋይ ምፍራይ ጠመተ ዝተዋቦ ተግባር ኮይኑ እዩ ኣብ ዝሓለፉ ዓመታት ዝተረኣዩ ውፅኢታቱን ኣብ ሓረስቶት ምንቅቃሕ ዝፈጠሩ እዮም ኣብ ክልል ኣምሓራ ስራሕቲ መስሎ እናሳለጡ ካብ ዘለዉ ሓረስቶት ሓደ ዝኾኑ ተስፋዬ ኣስመሮምን ነዚ የረጋግጹ ስንዴ ልማት ላይ ትኩረት አለን እኛ የመጀመሪያችን ሳይሆን ኣብ ልምዓት ስርናይ ዓብይ ጠመተ ተዋሂቡ እዩ ኣብ መበል 30 ዓመት ኢና ንርከብ ንምስፋሕ እውን እናሰራሕና ኢና ዘለና ካብ ሓገዝ ነፃ ንምውፃእ ለይትን ቀትርን ንሰርሕ ኢና ዘለና ስርናይ ብስፍሓት ናይ ምፍራይ ሃገራዊ ዕላማ ንምዕጓት ንሓረስቶት ቴክኖሎጂ ምቕራብን ብክላስተር ናይ ምፍራይ ሜላ ኣብ ምርኣይ ብስፍሓት ይሰርሕ ከም ዘሎ ናይቲ ብሄረሰብ ዋና መሓዳሪ አይተ አሕመድ ዓሊ ይሕብሩ በመሬቱ ላይ አጠቃላይ ማህበረሰቡ ወይ አርሶ አደሩን የማደራጀት ስራ በሰፊ ነው የሰራ ነው ንሓረስቶት ወይ ድማ ንማሕበረሰብ ንክውደቡ ናይ ምግባር ስራሕቲ ጠመተ ሂብና ኢና ንሰርሕ ዘለና ኣብዚ ወረዳ ጥራይ ልዕሊ 4600 ሄክታር እናለምዐ ዘለሉ ኩነታት እዩ ዘሎም ብቴክኖሎጂን ብእታወታትን ተበጻሕቲ ንምዃን ብሰፊሑ እናተሰርሐ እዩ ዘሎም ንክልል ኣምሓራ ሓዊሱ ከም ሃገር ብርክት ዝበሉ ዓመት ሙሉእ ዝሕዙ ሩባታትን ጸጋታትን ወላኳታ ኣለውና ስርናይ ብመስኖ ሓጋይ ምፍራይ ኣይተለመደን ዝበሉ ሓላፊ ቢሮ ሕርሻ ክልል ኣምሓራ ኣይተደረጀማ እንደፍረውን ድሕሪ ለውጢ ብመስኖ ሓጋይ ሰፊሕ ውፅኢት ከም ዝተመዝገበ ሓቢሮም እዮም ተረጅነት ወደ ምርታማነት ለተሟላ ሉዓላዊነት የሚለው መሪ ሐሳብ ተግባራዊ ለማድረግ በዚህ ዓመትም ካብ ተሓጋዛይነት ናብ መፍረያይነት ንዝተማልአ ሉዓላውነት ዝብል መሪ ሓሳብ ተግባራዊ ንምግባር ብስፍሓት እናሰራሕና ንርከብ ሓንቲ መሬት ጾማ ክትሓድር የብላን ብዝብል ቴማ ብምስዓብ ኣብ ዓመት ልዕሊ 2 ግዜ ንክፈሪ ንሰርሕ ኢና ዘለና ነዚ እውን ኣጠናኺርና ክንቀጽለሉ ኢና መንግስቲ ክልል ኣምሓራ ንፍርያት ስርናይ ፍሉይ ጠመተ መሃቡ ዝገለጹ ብማዕረግ ምክትል ርእሰ ምምሕዳር ኣተሓባባሪ ልምዓት ገጠር ዝኾኑ ዶክተር ደረሰ ሳህሉ እውን በዚ እዋን ሓጋይ ልዕሊ 260,000 ሄክታር መሬት ብዘርኢ ስርናይ ምሽፋን ከም ዝተቃለ ኣረዲኦም እዮም በአማራ ብሔራዊ ክልላዊ መንግስት የስንዴ ልማት ከተጀመረ በበጋ በጣም እየተለመደ በፍጥነት ኣብ ክልል ኣምሓራ ልምዓት ስርናይ ኣብ ሓጋይ ካብ ዝጅመር ናብዚ ልምዲ እናኾነ መጽ እዩ እናሰፍሐ እውን እዩ ዘሎም ካብ ዝጅመር 5 ዓመታት ኮይኑዎ እዩ ዕብየቱ እውን ብዘደንቕ ኩነታት ዓብዩ እዩ ቅድሚ ሕዚ ልዕሊ 250,000 ሄክታር ዘሪእና ኣይንፈልጥን ሎም ዘበን ግና ልዕሊ 260,000 ሄክታር መሬት ብመስኖ ስርናይ ሓጋይ ተሸፊኑ እዩ ኣብ ክልል ኣምሓራ ኣብ ልምዓት መስኖ ስርናይ ልዕሊ 13.6 ሚልዮን ምህርቲ ስርናይ ንምፍራይ ተተሊሙ እናተሰርሐ ይርከብ ዜና ዳጋ ኢትዮጵያን ዓውዲ ኢንዱስትሪ ዝሃበት ወጣመት ልዑል ብምዃኑ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ዝሃገር ፓርክታት ኢንዱስትሪ ሃኒፃ ኣብ ምንቅስቓስ ትርከብ ኣብዚ ዓውዲ ዝውገኑ ዘሎ ስራሕቲ ሃገር ብጸጋ ክትርባሕን ዝማዕበለ ሓይሊ ሰብ ተፈጢሩ ፍርያት ውሽጢ ዓዲ ጠመተ ንኽረክብን ዘኽኣለ እዩ ደሃብ ያሲን ዝርዝር ኣለዋ ኢትዮጵያ ንብዙሕ ዓመታት ጥረ ምህርታ ንዕዳጋ ኢትዮጵያ ንብዙሕ ዓመታት ጥረ ምህርታ ንዕዳጋ ወጻኢ ብሕሳር እናሰደደት ፋብሪካ ወጻኢ ዓዲ ተንቀሳቐስ ነይራ ናይ ባዕላ ቁርበትን ጡጥን ብምስዳድ ክዳንን ጫማን ብኽባር ትዕድግ እዚ ድማ ንኢትዮጵያ ካብ ጽጋዕተኝነት ቁጠባ ንኸይትናገፍ ገይርዋ ጸኒሑ እዩ ሎሚ እዚ ታሪክ ዝቕየር ዘሎ ይመስል ከም ሃዋሳ ቦሌ ለሚን ይርጋለምን ዘሎ ማእኸል ኢንዱስትሪ ናብ ተግባራዊ ምላሽ ምእታዎም ዓውዲ መፍረያይነት
عند حقوق قطبة إثيوبيا كخون غيرو أيو عود إندستري قطبة إيكونومي أواج نصانت مخانو قدماي ሚኒስትር አብይ አህመድ ውን ይሳረቡ ከፍተኛ ትኩረት ከተሰጠው ሴክተር አንዱ ከአምስቱም ፒላርስ ኢንዱስትሪ ነው ልዑል ጠመተ ካብ ዝተዋሃቡ 5 ሴክተር ሓደ ኢንዱስትሪ እዩ ተስፋ ወሃብን ኢትዮጵያ ብልክዕ ትምዕብል ምህላዋ ዘመላኽት እዮም ሰለስተ መሰረታዊ ጉዳያት ኣለው ሃገር ኩሉ ግዜ እውን እንተኾነ ከተፍሪ ዝግባእ ምግቢ እዩ እኹል ምግቢ ዘይተፍሪ ሃገር ዓርሳ ዘይትምግብ ሃገር ንዝኾነ ሓደጋ ተቓላዒት እያ ካልኣይ ክዳን እዩ ሳልሳይ መድሓኒት እዩ ቀዲምካ ምክልኻል ከም ዘሎ ኮይኑ ብመድሓኒት ዓስኻ ምኽኣል እውን ኣድላይ እዩ بخل مداي بطعمي صقم زنبرم بقللو كنمالهم انخل نغرات ملاش يرخبو كمزلو ኢትዮጵያ ተስፋ ለዋም ተምዕበል አላያም ዝጀመረቶ እናዛዘመት ያም አፍሬት ኢንዱስትሪታት ጥንካረ ተወዳዳርነት ሃገር ዘጎልብቱ ምኻኖም ተአሚኑ አብስ ሓለፈ 4 ዓመታት አብ ጸልማት ተቀሚጡ ብዛዕባ ዓቤት ኢንዱስትሪ ምዝራብ ዝቀየሩ ስራሕቲ ተወጊኖም እዮም በዚውን ዝተመዛበለ ስርዓት ቁጠባ ተዓሪ እዩ ኢትዮጵያ ለረጅም ጊዜ ችግር ከነበሩባት መካከል አንዱ የንግድ ሚዛን አለመጣጣም ነው የንግድ ሚዛን አለመጣጣም ኢትዮጵያ ንነውሕ እዋን ካብ መንጎ ዝነበርዋ ጸገማት እቲ ሓደ ሚዛን ንግዲ ዘይ ምምዕራዩ እዚ በቲ ሓደ ወገን ንደገ እንሰዶ ምህርቲ ውስን ምዃኑ ብኻልእ ወገን ድማ ኣታዊ ምህርትና ልዑል ከም ምዃኑ ዝነበሩ ጸገማት እዮም ነዚ ንምፍታሕ ኣተውቲ ምህርትታት ብምትካ ከም ኢትዮጵያ ማኑፋክቸሪንግ ኢንዱስትሪ ልዑል ውፅኢት ዝተረኸበሉ ስራሕ እዩ ዝውገን ዘሎም ብተወሳኺ ሓደሽቲ ኢንቨስትመንትታት ብምስሓብ ነባራት ብምጥንኻር ገጠር ኢንዱስትሪላይዜሽን ብምስፍሕፋሕ ናብ ደገ ንሰዶም ዓይነት መጠን ምህርትታት ብምዕባይ ሸርፍ ወፃኢ ኣብ ምምዕባል ልዑል ለውጢ ዝተረኣየሉ እዩ عند حقه هاجر زخنة عودي إندستري أب مهرتوش تعدي أمنت نخفت أرب مقبار بزحات أب مهرتو سائزنا بروم تقعتني النت نكيو بزيون سرح أدل نخفت أر أخ إلو أيو إثيوبيا تامرتين مليون كسكاسي ينقدون مع برسب بتامي أنك أكانا ኢትዮጵያ ተፍርት ብል ምብርባር ንማሕበረሰብ ንግዲ ብጣዕሚ ዘላዕ ዓለን ጠመተ ንዘይተውሃዋ ዓውዲ ማኑፋክቸሪንግ ብብዙሕ ኩነታት ከበራ ብርኢና ኢና ካብ ደገ ዝመፁቲ ናይ ምጥቃም ባህሊ ነይሩና በዚ ኢትዮጵያ ተፍሪ ምብርባር ግና ብዙሕ ምፍራይ ከም እንኽእልን ጽሬት ዘለዎ ምህርቲ ምፍራይ ከም እንኽእልን ማሕበረሰብ እውን መንግስቲ ርኡ እዚ አንፈት ሰናይ አጋጣሚ ፈጢሩና እዩ ሰው በሀገሩ ምርት ወደ መኩራትና የሀገሩን ምርት ወደ መጠቀም ደረጃ ነው የመጣውና ሰብ በምህርቲ ሀገሩ ምኩራዕን ምህርት ሀገሩ አበ ምጥቃምዩ በዚሁም በዚውን ተረባሕቲና ቅድም ሕዚ አብ መዓልቲ 20 ቦርሳ ነፍር ነርና ሕዚ ግና አበ መዓልቲ አስታት 100 ቦርሳ ነፍሪ ነዚውን ክነብጽሕ አይንኽእልን እዚ ሓይሊ ስነ ስራሕ ብምንካይ ልዑል ዕድል ዝፈጠረ እዩ قدم كبل لإندستري محلقات زنبرو سقم سراحة بوتان سقم قرب حيلن لومي تاريخ كوينم يوم هنسات عبي قدم في الداسة برهان حيلن مسارة لمعتن نتعود إندستري معروي من قدتات كوينم يوم زينو صايم إيران أمريكا إسرائيل مزقعت تفتيمنا لعطفهم ملاش كبي يختبل أتنقيقام بريزيدان دونالد ترامب نقدم مينيستر بنيامين نتنياهو أب داغما هنسات مار آلا غولا نيوكلير فلوريدا أب تهران مزتايم سعيبيو بوغن آياتولا قطعو زع العالم إيران داغماينا بأتوميك بومب هنسات متوا دحر من رقاتو ناب فرسراس بغلطوف كن لوط اينايلوم بريزيدان ترامب كل مداي مراحي إيران آياتولا علي كاماني لعلويا مخاري رير أدميرال علي شام كهاني عرسة مكلخال إيران اتتقام قدم مفتارو قديما سقومتن موساد كأزيزي بموال دلونا تهران علاو جيرميم بريزيدانت إيران ماسود بيزيشكيان متقعتين تمتيو ملسو زخفاء خنقبرو إنايلوم روسيا بوغانا سلستيوم وغانات نتوات رخاب مقداد كوغوط أبو آلوام كتبل أتحساسي بايام أمريكان إسرائيلن أبا مسارة لمعات نيوكلير إيران داغماي سقومتن موساد تلملوان كبل زاقارديان ساتسيبوم ማድ ዜና ቅድመ ምዛሙ ቀንደቅ ነጥብታት ዜና ከይዳ ሀገራዊ ዘተን ህንጸት ጥንኩር ሀገረ መንግስትን ብሔራዊ ምርዳእን መሰረተ ብዘንብረሉ ወሰን ምዕራፍ ከም ዝበጽሐ
ኣብ ቤት ምክሪ ተወከልቲ ህዝቢ ተጠዋዕ ሚኒስትር መንግስቲ ዶክተር ተስፋይ በልጅጌ ገሊጾም መንግስቲ ምድማር ብኩሉ ዘፈርኒ ኢትዮጵያ ናብ ዝለዓለ ብርኪ ንምብጻሕ ኣተሓሳስባ መንግስቲ ምድማር ጀመሮ ኩሉ መዳያዊ ምንቅስቃስ ልምዓታት ጠናኺሩ ከም ዘውፅእ ተሓቢሩ ካብ ወጻኢ ኢራን ኣሜሪካ ኮነ እስራኤል መጥቃዕትን ተፈጺመናል ዓጽፋዊ ምላሽ ከበይ ክትብል ኣተሓሳሲቦም ለተማድ ዜና ዝተኸታተልኩሞ ነይሩን ስለምትታልኩም የመስግን ማድ ዜና ነመራሕኩን ኣዝሬት በርዩ ሓቢራኩም ጸኒሐ ሰናይ ምሽት